السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے جیویں تہاکوں پتہ ہے کہ ساݙی دکان دا کم جاری ہے تے زور شور نال جاری ہے۔ تے اڄ اساں ماشاءاللہ پچھے تے جیڑھا چھوٹا دفتر بݨاوݨا ہا، اڄ اوندے شیٹاں وغیرہ، شیشہ وغیرہ سب چیزاں لوا گھدے سے۔ جیڑھا کپڑا تھوڑا جیہا، کجھ کپڑا وی اتھاں لاتے سے اڄ، تے کل انشاءاللہ باقی چیزاں وی اتھاں لیسوں، جیسے کہ ݙنڈیاں لڳسن جُتیاں رکھݨ لاوݨ واسطے، او وی کل انشاءاللہ تھی ویسن۔ تے امید اے ہے کہ جلد از جلد، جلدی توں جلدی انشاءاللہ دکان چالو تھی ویسے، تساں بھراواں دی دعا نال۔ تے آؤ ناظرین، تہاکوں اساں ݙکھیندے سے جیڑھا دفتر بݨیندے پیوں، کیویں شیٹاں لاتے سے، کیا کجھ ہے، او سارا کجھ تہاکوں ݙکھیندے سے ناظرین۔ تے تساں ناظرین ہک مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ تساں سڄݨیں the channel اپݨا چینل ہے۔ اے ݙیکھو سئیں جیڑھا اساں دفتر بݨائے سے، تے اے ماشاءاللہ ایݙوں شیٹ وغیرہ لا ݙتی سے، تے ایندے تے ہݨ ماشاءاللہ بینر چھپسن، ٹوٹل کو بینر لیسوں خوبصورت ایچ کے ٹی وی 70 دے۔ تے پچھے تے ٻہݨ دی جگہ وی زبردست بݨ ویسے کہ دوست احباب آون تے پچھوں ٻیٹھے رہن، تاں کوئی دکاندار یا کوئی مسئلہ مسائل نہ ہووے۔ تاں ہیں سانگوں جیڑھا نا اساں اے پچھے تے، کیونکہ دکان وی کھلی ڈلی ہئی، تاں اساں ہیں سانگوں دفتر بݨا ݙتے سے کہ بھئی دفتر تے دفتر تے بھراویں دے اتھاں ٻہہ تے کمنٹس پڑھسوں۔ جیڑھے بھرا ساکوں یکا گلہ ݙیندن کہ سئیں ساݙے ناں نوے گھندے، انشاءاللہ اساں ٻہسوں، ہر بھرا دا ناں گھنسوں ہیں جگہ تے ٻہہ تے۔ انشاءاللہ سویرے توں 9 توں 10 تک انہیں بھراویں the time ہوندا رہسے، اساں انہیں کوں لائیو انہیں دے ناں گھندے رہسوں۔ تہاݙی مہربانی تے شکریہ تمام بھراویں دا جیڑھے ساݙا ایچ کے ٹی وی 70 ݙیہدو۔